السلام علیکم۔ معرکہ فتح خان آیا کھڑے، تہاکوں سارے نظارے ݙکھیندے ہیں نہر دے وچ۔ وزٹ اساں کر چھوڑے تے انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ڈمپر نال تھوڑا جیہا شگاف ہے، ہݨ زیادہ ودھیندے پئن، رولے جیڑھے لوڈنگ کریسن، انہاں ڈرم نال ریت آئی پئی ہے۔ وچ ریت مکس کر کے تے انہیں بعد ہک مضبوط کریسن انشاءاللہ۔ تے اے تہاݙے سامݨے حال سویرے دا کم شروع ہے۔ اے تہاݙے سامݨے اڳے تے ایں جتھاں ایکسکیویٹر کھڑی، ایہو جیہاں شگاف تھئے تے ہݨ ایں تے ودھائے نے تے ابھے تے وی ودھیسن۔ ݙوہاں پاسے ودھا کے تاں اوندے بعد اے سیٹنگ تھیسی۔ اوندے بعد ایندی ونڄ کوئی کمپیکشن تھیسی، رولنگ تھیسی۔ تاں ݙیکھو تہاݙے سامݨے کم ہے، لیکن کل تہاݙے سامݨے وعدہ کیتا نے۔ تاں اے نظر آندا پئے نے، اے سارا نظام تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ ایکسکیویٹر نزدیک اتھاں ونڄݨ نہیں ݙیندے پئے، جو بھئی اتھاں ایکسکیویٹراں دے نزدیک تھی ویندے، کم بند تھی ویندے، انہوں سرویئر کھڑے تھیا۔ اے سامݨے بھی اے بوکے والے ایکسکیویٹر ودھیندے پئے نے، فخر خان بھی انہوں پہنچ ڳئے۔ تے اللہ دے حکم نال سارا تہاکوں نظارہ ݙکھیندے پئے ہیں۔ لیکن ہے جیڑھے نا کافی ݙیہاڑاں لڳسن، اساں اے نہ آکھ سڳدے فجر پچاں، لیکن ڳالھ اے ہے، اے تہاݙے سامݨے نظر آندا پئے شگاف آلے اتھائیں پئے تے 11 تھی ڳئن، 11 کول بعد وت اڳوں ݙیکھو کیا بݨدے۔ اللہ خیر کرے، ودے ہیں تے وت ہک ٻئے نال جڑسوں۔ تاں ایہے مہربانی ہے تہاݙی جو ݙیکھ لوک ٻہوں پریشان ہن یار، میݙا ہک تاں واٹس ایپ، یوٹیوب تے ویڈیو ہوسی، فیس بک تے نہ ہوسی۔